የሚገርም ይሄን ሁሉ እሷ ስታደርግ ግብፅንም ከበባ ስታስገባ ሱዳንንም እንደዛ ስታደርግ የግብፅም ሆነ የሳውዲ አመራሮች ተኝተው ነበር። የሚገርመው ነገሩን ገብቷቸው በጣም በጥናት እንትን ያሉ የኤርትራ ፕሬዝዳንት ነበሩ፣ ፕሬዝዳንት ኢሳያስ። መጨረሻ ላይ ሄደው እሳቸው ለግብፅም ለሳውዲዎቹ ተኝታቸዋል፣ ከበባ ላይ ነው ያላችሁ፣ ቀጠናው አደጋ ላይ ነው ያለው ብሎ ካስረዳቸው በኋላ በሳምንቱ ነው ይህ መሬት የሳውዲ አረቢያ ጦር ኤርፎርስ እና ምናምን የመሬትን እጅ ቆረጠው። ኣብ ሱዳን ብመሰረት ላዕለዎት ሓላፊ ወይ እውን ላዕለዋይ ሓላፊ ናይ ሱዳን ዝነበረ ኣብዚ ኩናት ምስ RSF ኮይኑ ነዊሕ ግዝያት ጀመረ ድሕርቲ አልበሽር ካብ ስልጣኑ ምዕላው ነቲ RSF ደጊፎም ኣብ ጎኑ ኮይኖም ነዚ ሕመቲ ኣብ ኩሉ عودة نايكينات كوا فرور زنحو بوزحات سبات إيدهم يهبو كم زلو أبا محبراو ميدياتات وطيلو يزرقح كم زلو نرقلنا بفلاي حدا هاباتهم كابتهم كوماندر كابتهم ناي RSF زنبرة إيدو زهابو حبريت هالو بعربيو تورجيمة ريبالكم هالو انتاي كم زبل زلو بحافشة لايك ناقوركم تحبابورنا سراويت حميتي دعمل السريع أبناي كم ويك أبناي دقف كم يزركب نصورن بروهنيو كوين زلو كاب مجمرتا زكوينات كساب لومي كم درونات زعمسله كل دغف كاب امارات يزمت نحنا ون اب تحده كاب زغف زي تساتيفنا نيرنا اينا يبل زي كاب امارات زوهاب دغف بدرونات رايز توسنه ونا يكونن يبل اماراتا بكوينات سودان بنصور ايدا اتيالا تتلقى دعم خارجي يعني واضح جدا وملحوظ منذ بدايه الحرب الى تاريخ اليوم. المسيرات وكل الدعم المشاهد يأتي من دولة الإمارات، ونحن كنا في أحد هذا الدعم المقدم من الإمارات ما من المسيرات وبس. الإمارات متدخلة تدخل واضح جدا في الحرب. تايد بللو بحافشا سراويت حميتي دعم السريع أبناي كم ويك أبناي دقف كم يزركب نصورن بروهنيو كوين زلو كاب مجمرتا زكوينات كساب لومي كم درونات زعمسله كل دغف كاب امارات يزمت نحنا ون اب تحده كاب زغف زي تساتيفنا نيرنا اينا يبل زي كاب امارات زوهاب دغف بدرونات رايز توسنه ونا يكونن يبل اماراتا بكوينات سودان بنصور ايدا اتيالا انا بعلي اب امارات اب حده سلطنا تساتيفن يره نا بامارات تقعيزنا اسلطنتنا دما اماراتاويان يوم اب زوبا عين زتباهله اب حنتي غياسات بحال بوتاينا سلطنا وسيدنا اب تغعزو نا ابالات حيلتات فطان دغف ناي سلطنان مدلاو حجزن تغيرولنا يبل نقصلات ناي محكام اغلغلوت ون نيري يبل مساي اب تغعزو قصلات ون نيروم يوم كله اتي دغف كاب امارات بمغدي كالوت هاغرات يزمص نابنت نتندرونات ناب سودان نبصح زغبر زحجزان هاغرات اللوا اتي مليشا نتي حجزنا بوشت السودان نمتاو زتقملهم معرفو نفرتات مقدتات ونالو كابزياتهم معرفو نفرتي انجمينا ناي تشاد مخاني ايزي اب معرفو نفرتي كفرة اب ليبيا معرفو نفرتي بنغازي كم ون معرفو نفرتي اب صومال يتقمو يبل انا بعلي اب زوم زتقسكو معرفو نفرتي وريد له باكل نابتناي سلطنا غعزنا كاب نيالا ساوث السودان مال السودان مخانيو RSF توزاتير وزل حجي بنفاري تبقسنا اب كفرة ليبيا اينا علمنا كابونا بنغازي بمقصالنا بامارات بتحنا ابتناي سلطنا غعزنا اب موداتا اب صومالينا علمنا كاب صومال ناب تشاد بمقصالنا بسودان تملسنا ازيوم اتوم اتي مليشان دغفنا بالسودان لمئتاو زتقمولهم معرفو نفرتيهم بزعباتهم اب كوينات السودان ساتفو زلو عصبات وتهدرات مالت حديثهم نيرم از حتو زي بحلقه حيلتات فطان دغف بعلو زتملسي which is بحميتي تملسو نيرو يبل نسو بعلو اب حدا مدرخ كيوباويان عصبات وتهدرات كم زمصن كاباتهم عسرت كم زغونون امينيو انا بعلي اب تغعزنا مسانا دقي كولومبيا نيرو مبل كاب امارات كساب معرفو نفرتي نيالا بحنسابينا تقعيزنا مدبرات سلطنا عينتات تي زوهاب سلطنا بزملكت 9 كاب 100 كابتي مدبرات سلطنا اب اماراتي وزركب
ከምቲ ኣቐዲመ ዝገለጽክዎ ጉዕዞ ካብ መዕርፎ ነፈርቲ ንያላ ብመገድቶም ዝተጠቕሱ መዕርፎ ነፈርቲ እዩ ዝካየድ ኣነ ባዕለይ ኣብ ዞባ ዓይን ኣብ ኣውራጃ ግያሳ ሰልጢነ ይብል ብዛዕባ ዓይነታት ስልጠና ኣብ ኩሉ ዓይነታት ስልጠናታት ማለት ኣብ ዘመናዊ ስትራቴጂካዊ ድሮናት ኣብ ፈንጂ ድሮናት ኣብ ናይ ስለያ ድሮናት ከምኡውን ኣብ ናይ ጸጥታን ስለያን ስልጠናታት ኣብ ልዕሊ ድማ ኣብ ዝተፈላለዩ ዓይነታት ምሕደራ ስልጠናታት ተኻይዱ ይብል ብዛዕባ እቲ ናይ ስልጠና ጉዳይ ኣብ ዝቐረበ እዋን ኣዝዩን ሓይሉን ብዝሓየለ መልክዕን ወሲኹሎ ድማ ይውስኽ ምክንያቱ እቶም ነቲ ምምሕዳራዊ ስራሕ ናይ ሓይልታት ፈጣን ደገፍ ዝመርሑ ዝነበሩ መኮንናት ኩሎም ካብ ሰራዊት ዝተዋዓዓልሉ ስለ ዝነበሩ እቲ ናይ 15 ሚያዝያ ኩናት ምስ ተጀመረ እቲ ኩናት መጀመርታ ማለት እዩ ዋና ኣዛዚ ሰራዊት ንዝኾነ ኣባል ሰራዊት ሱዳን ኣብ ሓይልታት ፈጣን ደገፍ ንዘሎ ናብ ሰራዊት ሱዳን ክምለስ ጸዊዑ ኣብ ቀዳማይ መዓልቲ እቲ ኩናት ጥራይ 480 መኮንናት መውጽኦም ኣብ ሓደ ሓይልታት ፈጣን ደገፍ ዓቢ ምምሕዳራዊ ክፍተት ፈጢሩሎ ንእግሪ መገድና እዚኣ ካብታ ሱድ ዛረባ ዘሎ ወፂኡ ድወፅ ዘሎ ዜናታት ከስማዓኩሜ ብዙሓት ሓለፍቲ ኢዶም ህቡኮም ዘለው ምስ ጭፍሮኦም ምስ ሰራዊቶም እዩ ዝሕበር ዘሎ ዘረቡ ይቕፅል እዚ ድማ ኣብ ዝቐረበ እዋን እቲ ስልጠናታት ንኽሕይል ንኽትግበርን ምኽንያታት ኮይኑሎ ናብ ዩኤኢ ዝግበር ዘሎ ስልጠና ማለት እዩ እዚ ካልኣይ ሕቶ ወረታት ከም ዝብሎ ዘሎ ኣዛዚ እቲ ምልሻት ማሊ ኣብ ዝሃቦ መግለጺ ማለት ሕሜቲ ማለት እዩ ኣብ ካርቱም ሰራዊት ከም ዘለዎምን ንመቃብር ሰማዕታት ከም ዝፈሓሩን ተዛሪቡ ነይሩ እዚ ካብ ሓቂ ዝረሓቐ ሓሶት እዩ ይድብል ዘሎ እንደገና ክውስኸላ እዚ ኣብ ዝሓለፈ ስለ ካታተሎ ዝነበርና እንታይም ዝገብሩ ዘለው ቶም ናይ ሕሜቲ ብናይ ዩኤኢ ደገፍ ነቲ ህዝቢ ኣብ መንጎኡ ምፍቃል ማለት ምፈቃቅ መታን ክረኽብ ኣብ ሰራዊት እዞም ዝሕወስዎም ዘለው ሰራዊት ኣብ ማእከሎም ሰራዊት ኣለውና እንዳበሉቶም ናይ ሕሜቲ ጉጅለ ብናይ ዩኤኢ ወረታት ይነዝሕለው ነዚ ሰራዊት ድማ ኣብ ዘይምትእምማን ንኽእቱ ዝገብርዎ እዩ ኣብ ዝቐረባ መዓልታት ሰሚዕኩም ትኾኒኹም እዚ ሓሶት ይክብል ካብ ማእከል ካይ ካርቱም መሪሕነት ሓደ ዜና ከውፅእ ተገዲዱ ነይሩ ማለት እዩ ስለዚ ይቕፅል እዚ ንዕኡ ስዒቡ እዚ ወረታት እዚ ብኽፍልታት ዜና ዝተፈብረኸ ኮይኑ ንዓና ካብቲ ምልሻን ዝተፈለና ሓይልታት ስምና ንምጥፋእ ዝዓለመ እዩ ይብል እቲ ምፍልላይና ዓብ ጽልዋ ስለ ዝገበረሎም ይብል ኣብ መንጎናን ኣብ መንጎ ሰራዊት ሱዳንን ኣብ መንጎናን ኣብ መንጎ ህዝቢ ሱዳንን ወረን ሽግርን ክፈጥሩ ይደልዩ ኣለዉ እዚኣቶም ካብ ካርቱም ዝወፁ ሓይልታት ፈጣን ደገፍ እዮም ክብል ይደሊ ይብል እዚ ግን ካብ ሓቂ ዝረሓቐ ሓሶት እዩ ይብል እዚ ተንኮል ዘለዎ ወረታት እዚ ንስምና ንምጽላምን ስራሕና ንምድዋንን ዝዓለመ ይብል ንሕና ኣባላት ሰራዊት ሱዳን ነርና ሕጂ ድማ ምስ ሰራዊት ሱዳን ኣለና እዚ መሰረት ኣልቦ ወረ እዩ እዚ ናይ ሓደ ሓሳብ ዝተሰርቀ ሰብ ዘረባ እዩ ይብል እዚ ወረታት እዚ እቲ ሓይሊ ገና ከም ዘሎን መቃብር ሰማዕታት ገና ከም ዘሎን ኣብዚ ከም ዝነብሩን እቲ ሰራዊት ድማ ሃዲሙ ንሰባት ረሕርሒው ከም ዝኸደ ዝብል ሓሶታት እውን ወይ ሰራዊት ሱዳን ሲ ሃዲሙ ነቶም ህዝቢ ረሕርሒዎም ከይዱ ዝብል ዜናታት እውን ይጋውሑለው እዩ ዝብል እዚ ካብ ሓቂ ዝረሓቐ ሓሶታት እዩ ይብል ንሕና ናብ ካርቱም ዝመጽኣና ንምንባር ወይ ንምዕራፍ ኣይኮናን ናብ ሃገርና ዝመጽኣና ሃገርና ስለ ተድልየና እዩ ይብል ሕጂ ሓደ ምልሻ ካብ ዳርፉር ተቆጻጺሩ ኩሉ ዓይነታት ገበናት ይፍጽም ኣሎ ዜጋታት ዳርፉር ካብ መንግስቲ ዝኾነ መሰረታዊ ኣገልግሎት ኣይረኽቡን እዮም ዘለው ንሕና ንዕረፍቲ ኣይመጻናን ናብ ዳርፉር ተመሊስና ኣብቲ ወተሃደራዊ ስርሒታት ብቐጥታ ንሳተፍ ኣለና ንሕና ኩሉ ሰራዊት ሱዳንን ሓይልታት ምክልኻል ሱዳንን ኩሉ ሰራዊት ሱዳንን ኢድ ንኢድ ተተሓሒዝና ናብ ዳርፉር ክንከይድ ኢና ይብል ብዛዕባ መጠን እቲ ደገፍ እቲ ናይ ኢማራት ደገፍ እዚ እንዛረቦ ዘለና ዘረባ ትንቢታት ወይ ግምታት ኣይኮነን ኣነ ባዕለይ ኣብ ሓደ ካብቶም ስልጠናታት ተሳቲፈ ኣለኹ ስልጠና መሃብን መኮንናት ምድላውን ሰባት ኣብ ድሮናት ኣብ ምሕደራ ኣብ ናይ ስለያን ምስልጣን እዚ ዓብ ደገፍ እዩ ሃገር ኢማራት ንሓይልታት ፈጣን ደገፍ እትህቦ ዘላ ድማ እዩ ይብል እቲ ካልኣይ ደገፍ ንቁስላት ምሕካም እዩ ይውስኽ እቶም ኣብ ውግእ ዝቆሰሉ ኩሎም ኣብ ኢማራት እዮም ዝሕከሙ ብቐጥታ ምስ ተወቃዕካ ወይ ምስ ተሃረምካ በጥይት ወይ ዝኾነ ናብ ኢማራት ተወሲድካ ኢኻ ትሕከም ይብል ኣብኡ እንተ ዘይተሓኪምካ ድማ ክሳብ ዝሓውየልካ ናብ ካልእ ቦታ ይወስዱኻ ይብል
እዚኦም ክልተ ነገራት ኣነ ብዓይነይ ዝረኣኽዎም እዮም ብዛዕባ ስልጠና መሃብን ቁስላት ምሕካምን እታ ናብ ኢማራት ዝወሰደትና ነፋሪት ቁስላት ሒዛ ነይራያ ንሶም ናብ ሆስፒታል ንሕክምና ኸይዶም ንሕና ድማ ናብ መነበራት ስልጠና ከይድና ብጣዕሚ ይቐንየለይ እዚ ጽቡቕን ኣገዳስን ሕቶ እዩ which is ሓቲቶም መብት ማእኸል ማለት እዩ ብዛዕባ እዚ ወረርታት እዚ ሓድሽ ነገር ኣይኮነን ኣብ ክፍልታት እቲ ምልሻ ሰሪሐን ወረን ምስራሕን ወረን ምዝርጋሕ ዝኾነ ክፍሊታት ኣለው ማለት ተኸፈለ ኢኻ እንድሕር ሓሲኻ ይድብለሎ እዚ ወረታት እዚ ካብቲ ንሕና ተበጊስና ናብዚ ዝመጻናሉ እዋን ጀሚሩ ኣሎ ኣብ መንጎናን ኣብ መንጎ ሓይልታት ምክልኻል ሱዳንን ግጭት ከም ዘሎ ኣብ መንጎናን ኣብ መንጎ ሰራዊት ሱዳንን ግጭት ከም ዘሎ ኣብ መንጎና መንጎ ዜጋታትን ግጭት ከም ዘሎን ብዙሕ ዘረባ ኣሎ ንሕና ካብ ዳርፉር ተበጊስና ምስ ሓይልታት ምክልኻል ሱዳን ብሓንሳብ ተጓዒዝና ኣብዚ ኣብ 15 መዓልትና ኢና በፂሕና ንሕናን ሓይልታት ምክልኻል ሱዳንን ኣብ ሓደ መኣዲ ንበልዕ ኣብ ሓደ መኪናን ንጓዓዝ ነርና እተን 12 መዓልታት ምሳታቶም ብሓንሳብ ኢና ተጓዒዝና ክሳብ ሰሜን ዝበፅሕና ማለት እዩ ኣብ ሰሜን ምስ በፅሕና ድማ ብኽብሪ ተቐቢሎምና ይብል ስለዚ ኣብ ኡምድርማን ምስ በፅሕና ድማ ትማሊ ንሓውና ገዛኢ ናይ ዳርፉር ሚኒ ኣርኮ ሚናዊ በፂሕናዮ ነርና ምስ ሓይልታት ምክልኻል ሱዳን ኣብ ምሉእ ምትእሳር ኢና ዘለና ድማ ይብል ስለዚ ኣፍሺልዎ ከም ዘሎ ነቲ ኩነታት ናይዚ ናይ ሱዳን ክሕስውዎም ዝብል ዘለው ዜናታት እዩ ጽቡቕ ጌሩ ገሊጽዎ ደሎ ካልእ እዚ ከምዚ ኢሉ ከሎ ብመሰረት ሓደ ጸብጻብ ሎማዓንቲ ሱዳን ኤኮ ዝበሃል ኣውፂዎ ዝነበረ ምስኡ ምትእስሳር ዘለዎ እዩ ኮሎምቢያውያን ዕሱባት ብባንጉ ትበሃል ከተማ ናይ ማእከላይ ሰንትራል ኣፍሪካን ሪፐብሊክ ካልእ ሩት ወሲኾም ኣለው ከም ዝሰምዖ ጸኒሕኩም ናይ ኮፍራ ናይ ሊብያ ናይ ቻድ ክሰምዖ ጸኒሕኩም ትመገድታት ናይ አዲስ አበባ በመገዲ ኢትዮጵያ በመገዲ ሶማሊያ ሶማሊላንድ አካባቢ ዘሎ መንገድታት ጸኒሑ ሕጂ መሰረት ሎማዓንቲ ሱዳን ኤኮ ውጥዎ ዘሎ ካልእ መገዲ ተኸፊቱ ከም ዘሎ ይዝሕበር ዘሎ ነዚ RSF ድግፍ እዚ ድማ እንታይ እዚ ኮሎምባውያን ዕሱባት ብባንጉ ኣቢሎም ናብ ዳርፉር ኣብቲ ንጆኖሳይድ ኩናት ሓይልታት ቅልጡፍ ደገፍ ኣብ ሱዳን ዝሕግዝ ዘሎ መርበብ ሕሙራት ኢማራት ዓረብ ሓድሽ ማዕረፎ ነፈርቲ ከም ዝኸፈቱ ተፈሊጥ ኣሎ ሓደ ብኣፍሪካ ኢንተሊጀንስ ዝተሓትመ ጸብጻብ ከም ዘቃልዖ ኣብ መጀመርታ ወርሒ ግንቦት ኣስታት 10 ዝኾኑ ኮሎምቢያውያን ዕሱባት ናብቲ ብሕቡራት ኢማራት ዓረብ ዝድገፍ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ናይ ጃንጃዊት ኣብ ሱዳን ንምጽምባር ኣብ ዝገበርዎ ጉዕዞ ካብ ማዕርፎ ነፈርቲ ባንጉ ርእሰ ከተማ ሪፐብሊክ ማእከላይ ኣፍሪቃ ዝኾን ዘሎ ይዕሪፎም ከም ዝነበሩን እዚ ምንቅስቓስ እዚ ኣብ መንጎ እቲ ምስ ኩናት ሱዳን ተተሓሒዙ ዝለዓል ዘሎ ዘባው ወጥሪ ዝመጽእ ዘሎ ኮይኑ ነቲ ናዓበየ ዝኸይድ ዘሎ ፋይል ናይ ወጻኢ ዕሱባት እቲ መለሻ ናብ ዳርፉር ንምብጻሕ ዝጥቀመሎም ዘሎ መስመራት መጓዓዝያ ድማ ሓድሽ ዝርዝር ኣስማት ይውስኽ ከም ዘሎ እዩ ዝሕብር ይኹን እምበር ባንጉ ኣብዚ ፋይል እዚ ንመጀመርታ ግዜ ኣይኮነትን ክትጥቀስ ጸኒሓ ይብል ኣብ ወርሒ መጋቢት 2026 ጋዜጣ ሌሞንድ ናይ ፈረንሳ ብዛዕባቲ ብሕቡራት ኢማራት ዓረብ ዝካየድ ዘሎ ናይ መሐገዚ መርበብ ሓይልታት ቅልጡፍ ደገፍ ዳግመ ውዳቤ ዝበለቶ መርመራ ኣሕቲማ ነይራ እቲ ጸብጻብ ኣቡዳቢ ብመንገዲ ጎረባብቲ ሃገራት ሱዳን እንኮላይ ኢትዮጵያን ሪፐብሊክ ማእከላይ ኣፍሪካን ሓደስቲ ሎጂስቲካዊ መስመራት ንምዕባል እትገብሮ ዘላ ጻዕርታትን ኣመልኪቱ ኣሎ ብተወሳኺ ኣብ ሪፐብሊክ ማእከላይ ኣፍሪካ ዝተመዝገባ ናይ ጽዕነት ኣየራት ኣብ ውሽጠን ክልተ ኤርባስ A300 ዓይነት ነፈርቲ ተመዝጊበን ኣለዋ እዚኣተን TLA1T ተባሂለን ዝጽውዓን ካልእ TLR ዝተባህላን ምስቲ ኣብ ወርሒ ነሓሰ 2025 ኣብ ባንጉ ዝተመስረተ ኩባንያ ጽዕነት ናይ ኢንቪክታ ኤርካርጎ ምትእስሳር ከም ዘለዎን ጠቒሱ ኣሎ እቲ ጸብጻብ እዚ ኩባንያ እዚ ምስ ጋያን ኤርዌይስ ዝተባህለ ኣብ እቲ ቅድም ክብል ኣብ ልዕልቲ ንሓይልታት ቅዱፍ ደገፍ ዝሕግዝ ነበረ ናይ ኣየር መጓዓዝያ ሕቡራት ኢማራት ዓረብ ሕቶታት ዘለዓለ ኩባንያ ምትእስሳር ከም ዘለዎ እውን ኣነጺሩ ኣሎ بمسرت ጸብጻብ ለሞንድ እዚ እናሰፍሐ ዝኸይድ ዘሎ ቁጠባዊ ህላዊ ሕቡራት ኢማራት ዓረብ ኣብ ባንጉ ምስ ዓበይቲ ፕሮጀክትታት ኣብ ሪፐብሊክ ማእከላይ ኣፍሪካ ኣብ ዝተኣሳሰረሉ እዋን ጸብጻባት ነቲ ባንጉ ኣብ ሰሜን እታ ሃገር እትርከብ ቢራኦን ከም ክፋል ናይቲ ንሓይልታት ቅልጡፍ ደገፍ ዝሕግዝ ዘሎ መስመራት መጓዓዝያ ምዃኑን ከመልክት ጀሚረን ኣለዋ እዚ ለውጥ እዚ ድሕርቲ ኣብ ልዕሊ ካልኦት መስመራት እንኮላይ ቻድን ሊብያን ዝወሰኸ ጸቕጢ ማለት ጸቕጢ ስለ ዝጋጠመ
كم كفالناي مسمرات محجزي ويون باك اب كم زتقوملو زلو يزعبر زلو داغمم وداب دما فتنتات يغبرلو معناتيو ابتي ابزغات امزي اتي ابزي ورح زغنبوت بحده غجله كولومباويان اب بانغي كم زتغبر زتصبصب حبريتا ابتو هغرو معرفرتي بزعباتهم نحيلتات قلطف دغف زغلغلو زلو مسمرات استفلالي سفحن كارتان ترايلو بانغي اب وسنتي كوينات رحيقات تركب بوتا تراي يكونتن ابتي بزعبات مسمرات اطوار ناي صعنت ايراتن تلوتي كوريدراتن حجدما منقسقاس كولومباويان عصبات نابتي بمليشا ز قوطاصرو خابيتات زغل زلو صبصاب ندا بزحي يمص كم زلو يو حبيرو زلو ناي سودان ازيز مسل زلو كال ازي كم زيلو خلو ناي سودان لعلو تحلفتي ون يدوم يهبو كم زلو مسرت لو ما انت على 10 تخلت زوص حبريتا بزحات حلفتي يدوم زبو زلو دحري السافنا زتبهله النور عقوبه وي النور عقوبه زي بعل قيق قبيع مالتيو ابو رهفان الهويران كبحيلتات فطان نغف حدش مفنጫላት مغباروم كم ون لعلوت ازستي مس سراوي السودان اب مستيراو لزب يركبو كم زلو يزحبر زلو تزينا منقسقاس ناي جغانو كوردوفان تبايلوم كاب زفلطو حيلتات فطان دغف مملاطو ون اوجلو وي ون وصيلو كاو حدا غجل عب غجل ايزي سراويت بتمساسالي نخملطو زاراربو زلو اسمات وتحدرات غجلتاتون اندابرخ يخيد كم زلو يحبر ليتنال كولونيل اسماعيل علي عبد الرحمن ابو رهف مس شدشت كالوت مكونناتن كاب نجد محمد تغنصيلو في نطف مرحي بشرة الهويرا تباهيلو زفله دما مس 10 حدا تواقعت مكاينن زحازه وتحدرا وحيلي تفنچلو كم زلو كابزي ار اس اف زحبر زلو ميجر جنرال ارنو النور احمد ادم حدا خاب مسرتي حيلታት ፈጣን ደገፍ ዝኾነ እውን ተገንጽሉሎ ወይ እውን እዚ ናቱ ናይ ገዛ ርእሱ ካብ አርኤስኤፍ ተፈንጭሉሎ አሊ ሬዝቃላ ዝትባሃለ አልሳፋና ተባሂሉ እውን ዝፍለጥ እዩ ካብቶም ውግአት ካርቱም ናይ አልፋሽርን ዝመርሑ ዝነበሩ ሓደ ካብአቶም ወተሃደራት ሒዙ እዚ እውን ማለሲ ነቲ አርኤስኤፍ ገዲፎ ከም ዘሎ ይዝሕበር ዘሎ እቲ ዜና ሎማዓንቲ አርኤስኤፍን አዲስ አበባን ሕሜትን ኣብ ነውጽ ከም ዝወዓሉ ርግጸኛታት ኢና ምክንያቱ እቲ ዜና እንዳበርተ ዕንበር እንዳቀነሰ ይኸይድ ከም ዘየለይና ንርኢ ዘለና ነዚ ሲቡ ካልእ መሰረት ሎማዓንቲ እውን ዝወጽ ዘሎ ዜና ድረአናዮ ሓደ ላዕለዋይ ሓላፊ ይዱ ሂቡሎና በሰራዊት ሱዳን እዚ ላዕለዋይ ሓላፊ ተራ ሓላፊ ኣይኮነን ኣብዚ ኸሪአኩም ኣብዚ ነለዚ ምናልባት ሎማዓንቲ ሸር ይለልኩም ነይረ ናይ ቀትር ቢሉ ላዕለዋይ ሓላፊ አርኤስኤፍ مس سراويت ناب سراويت سودان يدهبلو حدا كاب فلوطات مرحتي حالتات دغف سريع زغونه ويونال ناريسف زغونه ازاز غجلا 15 ابكر مايري زبال مس ملو سراويتون ل 8 زغموتي امزياتهم وتحدراوي اطوارن كاب تحايلي تنصيلو ناب سراويت سودان تصمبيرو كم زلو يزلو ذا غداي فحبتن اتياتو كم زلا يو درء زلو ناي كونتات ناي سودان بزغرم كونتات يزونچف زلو ازناي سودان مالتي ስለዚህ ናይ በሐቂ ዘገርም ኩረት ንዕዘባለና ካብ ሱዳን ኩላ ነብሳ ከተውጽ ትገድፎ ከም ዘላ ነዚ ናይ አርኤስኤፍ ዩ ዝሕበር ዘሎ تتلقى دعم خارجي يعني واضح جدا وملحوظ منذ بداية الحرب إلى تاريخ اليوم. المسيرات وكل الدعم المشاهد يأتي من دولة الإمارات، ونحن كنا في أحد هذا الدعم المقدم من الإمارات ما من المسيرات وبس. الإمارات متدخلة تدخل واضح جدا في الحرب السودانية، وأنا ذاته كنت في دورة في الإمارات، تحركنا مشينا دورة الإمارات والمدربين كانوا إماراتيين في ولاية اسمها العين داخل الإمارات في منطقة اسمها غياس. في نفس الرحلة كان في دعم اللي هو متمثل في تقديم الدورات وتأهيل الضباط في صفوف الدعم السريع، وعلاج الجرحى برضو كان معانا جرحى في نفس الموضوع. وكل الدعم بيجي من الإمارات بواسطة في دول تانية متوسطة برضو في ترحيل المسيرات لحد وصولها إلى السودان.
المطارات المستخدمة والطرق تستخدمها الميليشيا وصول الإمداد إلى داخل السودان. من ضمنها بتستخدم مطار نجمينا في تشاد، بتستخدم مطار في ليبيا في الجفرة، بتستخدم مطار في بنغازي، وبتستخدم مطار في الصومال. والمطارات التي أنا ذكرتها دي أنا ذات نزلت فيها أثناء ما كنا ماشيين للدورة. مشينا ركبنا الطيارة من نيالا، مشينا الجفرة في ليبيا، من الجفرة عملنا كونكشن، مشينا نزلنا في بنغازي، ومرورا بعد ذاك وصلنا الإمارات. ده في طريق مشينا للدورة. أثناء ما جينا راجعين نزلنا في الصومال، من الصومال عملنا كونكشن نزلنا في تشاد، بعد ذاك نزلنا السودان. دي المطارات اللي بتستخدمها الميليشيا لوصول الدعم للسودان. شكرا جزيلا. ده سؤال جميل. بالنسبة للمرتزقة المشاركة في الحرب السودان، دي يعني سؤال مجاوب عليه قبل كده من قبل قائد قوات الدعم السريع نفسه. اعترف في منبر من المنابر انه هو قاعد يجيب مرتزقة كولومبيين وجاب منهم 10 وكده. ده يعني اعترافه بنفسه. انا ذات اثناء في الرحله جينا كان معانا كولومبيين في قرابه الكم 30 تحركوا معانا من الامارات لحد نزلنا مطار نيالا سوا. بالنسبه للسؤال الاول، مراكز التدريب وانواع الدورات المنعقده. مراكز التدريب في مراكز 90% منها في الامارات، ويتم الترحيل لها زي ما ذكرنا في السؤال الاسئله القبليه. يتم التنسيق من مطار نيالا ومرورا بالمطارات المذكوره سابقا. ومراكز التدريب داخل الإمارات أنا شخصيا تدربت في منطقة العين في محافظة غياسي. ده بالنسبة لمراكز التدريب. أما أنواع الدورات، وقد كل أنواع الدورات في المسيرات الحديثة الاستراتيجية، في المسيرات الانتحارية، في مسيرات الاستكشاف، إضافة لدورات الأمن والمخابرات، إضافة لدورات الإدارة بمختلف أنواعها. وبالنسبة لموضوع الدورات اتكثفت في الفترة الأخيرة لأنه الضباط اللي كانوا ماسكين الشغل الاداري بتاع الدعم السريع كله كان متعاقدين من الجيش. اثناء ما الحرب بتاعت 15 ابريل دي بدت، بعد نداء القائد العام انه اي زول من القوات المسلحه في صفوف الدعم السريع يرجع للقوات المسلحه. خروج الضباط ال 480 ضابط اللي خرجوا من اول يوم في الحرب ادت الى فراغ اداري كبير في الدعم السريع، وده الشيء ادى الى تكثيف الدورات واستخدامها في الفتره الاخيره. فيما يتعلق بالسؤال الثاني، اشاعه بتقول انه خطاب قائد الميليشيا امبارح بيقول انه عنده قوات في الخرطوم وصورت له مقابر الشهداء وكده. ده كلام عاري تماما عن الصحه، ودي اشاعات يعني محكمه شغالينها بغرف اعلاميه لتشويه صورتنا احنا كقوات انشقينا من صفوف الميليشيا واستر فيها تاثير كبير بشقتنا لها، وعايزين يخلقوا زي ما بيقولوا اشاعه وفتنه بيننا نحن وبين القوات المسلحه، ولا فتنه احنا بيننا وبين الشعب السوداني، وانه ديل هم يهود الدعم السريع اللي كان مرق من الخرطوم وكده. لكن ده كلام عاري تماما عن الصحه. دي اشاعات مغرضه وتشويه لصورتنا نحن بصفتنا احنا كنا في القوات المسلحه والان مع القوات المسلحه. دي اشاعات مغرضه، وده كلام زول فاقد المنطق زي ما بقول حرب الدليل، يعني انه بيطلق اشاعات زي دي. القوات اللي لسه بقولها ومقابر الشهداء اللي لسه بقولها صوروا لي وكان قاعد هنا، والقوات دي كانت قاعده هنا وجرت وخلت الناس ده في مقابرهم. ده كلام عاري تماما عن الصحه. الخرطوم ما جينا مثلا عشان نقعد هنا ولا زي ما بيقولوا عشان يعني ندق التكييف ده ونكونوا قاعدين. لا والله نحن جينا بلدنا ورا محتاجه لنا، والان في ميليشيا مسيطره على اقليم دارفور وتمارس فيه كل انواع الجرائم. وحاليا المواطن في دارفور ما عنده اي خدمه من الخدمات الاساسيه اللي تقدم له من قبل الحكومه. ونحن ما جينا هنا لراحه ولا جينا لقاعد، جينا راجعين دارفور وبنشارك في العمليات العسكريه بصوره مباشره. ونحن وكل القوات المسلحه والقوات المسانده للقوات المسلحه، القوات المشتركه، قوات درع السودان، كل القوات المسلحه نحن جينا هنا نخذ يدنا في يدين بعض والى دارفور ان شاء الله. شكرا. بالنسبه لحجم الدعم الاماراتي، يعني الكلام بنقوله ده ما كلام زي ما بيقولوا تخمين ولا استنتاج. أنا كنت في دورة من الدورات كما ذكرت سابقا، وتقديم الدورات وتأهيل الضباط ويعني تدريب الأفراد في المسيرات وفي العمل الإداري وفي العمل الاستخباري ده دعم كبير جدا قاعد تقدمه دورة الإمارات لقوات الدعم السريع. ده واحد. الدعم الثاني علاج الجرحى ذاته زي ما بيقولوا القادة الميدانيين اللي فيها أبناء المصارين البيض ديل كلهم بيتعالجوا في الإمارات.
ديل مباشر مجرد ما تنضرب شيلوك ودوك الإمارات تتعالج فيها، هناك ما تعالجت بسفروك قدام لحد ما تلقى العلاج. ديل حاجتين أنا شاهدتهم بعيني يعني. دي حاجة أنا متأكد منها وشفتها بعيني. بالنسبة لتقديم الدورات وعلاج الجرح، الجرح ديل كان الطيارة اللي احنا مشينا بها الإمارات كان فيها جرحى معانا، مشينا وديناها الإمارات وهم مشوا المستشفيات للعلاج ونحن مشينا المراكز للتدريب. شكرا جزيلا. ده سؤال جميل وسؤال مهم شديد. بالنسبة للإشاعات دي يعني حاجة ما جديدة في غرف الميليشيا، في غرف محكمة ده شغلها الوحيد لترويج إشاعات، والإشاعات دي مما نحن تحركنا وجينا هنا وفي اشتباك بيننا وبين المشتركة وفي اشتباك بيننا وبين الجيش وفي اشتباك بيننا وبين المواطنين وكلام كثير. نحن قواتنا مما تحركت من دارفور تحركنا احنا والقوات المشتركة في متحرك واحد من دارفور لحد وصلنا هنا في قرابة 15 يوم. نحن والمشتركة بناكل في حلة واحدة وبنركب في عربية واحدة، وال11 وال12 يوم دي احنا ماشيين معاهم سوا لحد ما وصلنا الشمالية. وأثناء ما وصلنا الشمالية كان في استقبال لنا بحفاوة وبكرم فياض جدا من القوات المشتركة. وبعد ما وصلنا مدرمان هنا كنا امبارح في زيارة لأخونا حاكم إقليم دارفور المارشال مني أركم الناوي، وكنا في تنسيق تام مع القوات المشتركة، ما حصل بيننا خلاف نهائيا من تحركنا من دارفور وإلى تاريخ اللحظة. نهائيا نحن في تنسيق تام، قواتنا في تنسيق تام، وبنباشر العمليات العسكرية نحن والقوات المشتركة والقوات المسلحة جميعا في خندق واحد، ما بيننا أي خلاف وما بيننا أي شيء من الأغراض والإشاعات المغرضة اللي بتفك الغرف المدعومة. نحن كلنا أبناء وطن وكلنا أبناء دارفور وكلنا في صف القوات المسلحة، ونحن كلنا ضد المشروع الإماراتي الصهيوني لتفكيك السودان إلى دويلات. رسالتنا لإخواننا اللي كانوا معانا في صفوف الميليشيا الرجوع لصوت الوطن. نحن صراحة كنا مخمومين زيهم، وفي غرف محكمة شغالة في الشغل ده شديد، عاميانة تماما عن الحقائق وعن الوقائع الحاصلة في البلد. يروجوا لك شيء إنه مثلا الجيش ده مستهدف قبائل، وشيء مستهدف مجتمعات، وشيء ما عارف لو جينا ما بخلي زول، لا بخلي طفل، لا بخلي مرة، لا بخلي كلام كثير. ولما جينا هنا لقينا الكلام ده مختلف تماما، ودي كلها إشاعات مغرضة وحاجات مدفوعة الأجر. ورسالتنا لهم إنه الرجوع لصوت الوطن والرجوع لصوت الحق. الآن الوطن محتاج لكل ابن من أبنائه. كل القوات اللي كانت في صفوف الدعم السريع رسالتنا لهم الرجوع لصوت الوطن. الكلام لسه ماشي والشيل ماشي وخامين بين الناس قضية ودم مدبيع ودم الشهداء وما عارف، ده كله كلام عاري تماما عن الصحة، وده زي ما بيقولوا هزيج سايقين بين الناس وخامينهم بيه سايقينهم بالخلا زي ما بيقولوا، ده كلام عاري تماما عن الصحة. ورسالتنا لهم الرجوع إلى صوت الحق والرجوع إلى حضن الوطن. الدور الإماراتي في الدعم هو دعم في الفترة الأخيرة كانت الدعم بيجي من ليبيا، كل القوات ترفع من نيالا تنزل في ليبيا، بتتحرك من ليبيا بعتاد الحرب الكامل تخش السودان. الآن بقى الدعم بيجي من اثيوبيا، القوات بيرفعوه من نيالا بتنزل في اثيوبيا، بيتعدد بكل العتاد الحربي كامل بيجوا خشين باتجاه الشرقي. ده بالنسبة للدعم الاثيوبي، بالإضافة للمسيرات اللي بتضرب تنطلق برضه من مطار بحر دار الاثيوبي. ሁሉ የተቀነባበረ ነው። አየህ የሚገርምህ ይህን ሁሉ እሷ ስታደርግ ግብፅንም ከበባ ውስጥ ስታስገባ ሱዳንንም እንደዛ ስታደርግ የግብፅም ሆነ የሳውዲ አመራሮች ተኝተው ነበር። የሚገርመው ነገሩን ገብቷቸው በጣም በጥናት እንትን ያሉ የኤርትራ ፕሬዝዳንት ነበረው ፕሬዝዳንት ኢሳያስ መጨረሻ ላይ ሄደው እሳቸው ለግብፅም ለሳውዲዎቹ ተኝታቸዋል፣ ከበባ ላይ ነው ያላችሁ፣ ቀጠናው አደገኛ ላይ ነው ያለው ብሎ ካስረዳቸው በኋላ በሳምንቱ ነው የኢሚሬት የሳውዲ አረቢያ ጦር ኤርፎርስ እና ምናምን የኢሚሬትን እጅ ቆረጠው። ስለዚህ ኢሚሬት ካሁን ወዲያ ቀይ ባህር ላይ ማትመጣም። ቀስ ብሎ ደግሞ ነው የምመኘው ወንድሞቻችን ሶማሌዎች ተባብሮ ከዛ ካባረሯት እንደተለመደው በሰፈራ እዛው ትቆያለች ይላል። ለሞላው ኢትዮጵያኖችም ይሄንን ጉዳይ እንዲከታተሉ ፈልጋለሁ። قال ايام الحرب بتاعت الحرب الاثيوبيه الاريتريه، فواحد قال
يا أخي أنتوا يا إريتريين ما عندكم قروش ذاته عشان تجيبوا سلاح، نحن بنقتلكم وحندرسكم شديد عشان ما بتقدروا ما عندكم سلاح قروش تشتروا سلاح. فالشاعر الإريتري قال ونحن معاس بريت نعدك بدون قول لا غيرنا كاب سلاتنا بريت نحدك بو غيرنا سلاتنا ندقدق. والسلام عليكم ورحمة الله. كلها طبعا بتاعت مشاكل فما في داعي نقول يعني. بارك الله فيكم. شكرا السيد الأمير عبد الرحمن الصادق المهدي. شير لايك سبسكرايب مقبار يترسعوا. ثانك يو.